خينا هدرا جلافي خيسان أكن تندك أمنتي بليز فاميلي جلافي خيسان ولا مجلة رومامتي جلافي خيسان فاميلي جلافي خيسان بومبولينو جلافي خيسان ماكوش واي بي ماكوش كارفي قد حار سيدي فهمتوا أدقين سنفون بيتو أدرد أبا مليجي thank you ماكوشا thank you يا فاميلي ولا غرغرا دا تيمور كوكو داتي سنايبر كانوا غولي تيمور كوكو دا فاميلي تيمور كوكو دا هنولا خان تيمور كوكو دا فاميلي تيمور كوكو دا إن شاء الله تيمور كوكو دا يس هابو ما هذا راو خان إني أنت مجمرا نقدركو الدفورين سيريغان سينجل ما هذا راو إجينا تبلا أنت تانك فيت إجينا تبلا ني فيلا فيت إني ألودم سو إجي سبلا يدبرنيال بس باي قبيتو انت زينو إيه يبرتسب بأنتنت إمي أمينو هذا رودرو حديثا تبا إيه يبرتسب بتوكم مامي أمينو يليلا بوتا غدي يراسو غدي اندي غلافت أيودم أبا فدي شواخي همتال انجداسي متا هدفوري رجال سبحان الله thank you family تيجي والله thank you family thank you جتشنك أبو والله family تيجي هندي خيسانو ماكوش وشوتو نعرفه family تيجي والله لازم thank you فيرو جيلان مدي هدتني لماني والله لازم سكنا جريتني دفون خيسانو وانا greatest دين ياسمين Diamond, YB, والله جت سنين قبل. مودي خسرنا نعرف هذا. Thank you so much. نقلتوما. سيما. سوس كتاب. عندنا كتاب. وهاوست يالله شنتيبت يا مكة بسو إيه بزي بتاج تتابعله. هولتنيا كتاب. بقول باتي يهرك كدي ما أنت أورومو أرتيستي قدانا على منام ستيل بتأم ستي سدمنا بريني بقول باتي يهرك الجين دي أرجته أورومو أرتيستي إمياكل يلمي أباندينتها شو إمياكل يلم بتأم يكرتا يالك بقول باتي يدال ريفو هدو مريا كمان شو تري فاميلي انتيت بقول بات مالتها بزي قول بات تامبركيكا الجي ولا أرجته ኦሮሞዎች በአንድነት የሚደራደራቸው የለም አርቲስታቸውን ይጣብቃሉ ቢለ በጉልበቴ 80 ጊዜ 40 ወደዚህ 40 ወደዛ ትሄዳለህ። ሶስተኛ ሊፕሲ ቀዳዶ አኩመን ይላረፉንተን ሊፕሲ ቀዳዶ በርበሬና ጨው መሬት ላይ ትፈርፍራለህ ትገንገላታለህ። አንተ ሶስት ነው ምረጥ ሃዳራው بريفو كن نقول تو فاميلي إفو ما فتك بيف دروه هيماتي ترجع look listen me say والله last game alku ترى دادا هون مواطاو بني إني لكاتاني جن أنت last ما ترى game تبعنا نو متواطاو okay last game تجاوزنا نو منوطاو no أنت موطات فلكا this is last game አሁን ትነግረናለህ ተሰማን ሶስት ተጫውቴ አራተኛ ላስት ጌም ነው አልካን ነው የምትወጣው መውጣት የለም ግደለን እሺ ችግር የለኝም ኦኬ እሱ መፍትሄ ነው እኔ እላለሁ አሁን ተነስና ተቀጣልኝ ቅጣት ብቻ ነው የምፈልገው ከዛ እናወራለን ተቀጣና እናወራለን ምን አይነት ጌም ነው ይሄ የቱ ነው የምትቀጣው ይሄን የተከበረ ህዝብ ቅድም እንደዛ ስትሳደብ የነበረ ተንበርክከ በኦሮሞኛና በአማርኛ ይቅርታ እየተጠየቅ አንድነታችሁን እያሞገስክ በኦሮሞኛና በኦሮሞኛ ወደዛ ትሄዳለህ ወደዚህ ትሄዳለህ 80 ጊዜ መሐናራው ሰባይ ዘመልከ መራዴ ትርከመሬ ኖ ሲኒ ጆንደጌ ጀሉኺያ ማየት ብራዘር Rakkoon qabuun itti gadee wanni guddaan gadee galaafatu afaan itti baroota san isa marrachiisudha.
سنبودو خطاب أسفلت ملكون قراص مغوتات خطاب جو جلا غبت بستاف إرجمال غوت إرجعدي غلافت ماليفي ركون كم سلادة بيفردين دبما فنيتا فدا ركون كم part of the game غرو ترقجي family خطاب أنا كم بنو نقول بني دو بيزنا يكيسيس إذا نقول يعني نتوين ترقجي النبي الله لفتي جنم سبينا كبيت خلينا نسوي كتر دواني تجور خلاص نتي دي زفيروية هذا بيرجع فلتي كتابه ما فلتا بسم الله الرحمن الرحيم اگر تهدو بيتان ملكون سامن تانت ملكون بوتات جتت الرباطي في حفظيسته يقين فكيسته كبرانويت سبحان الله هذا والله انتو هنا الرجي يفدر افهم ببن تا افهم سكست مركان جين كان كبدو جوا مركتون هذا يكافا ما كشافا في دانجين فيروفا في دانجين وين اتفاق كذا greatest دين فاج في دانجين جيلو يفا في دا تايجين في دي كسي تا خود تو افهم بنين يمبلز فاميلي يمبلزين مين بلزين يا فاميلي والله بلزين يمبلزين نيك ينفكيزان ما حدا ربنا انا دو ندي انت جنبرا ادريس ما تكي خود بس ما تكي فاميلي ini artis tuh nih ganteng le ulat mata tapi mana sibo osumata batu dubi khabaja go debo anan be hon qaldi tafakari walla ka khajit timen ini ka artis tuh ki before legal lo injin baade kazi ba fit inanta agar dirgin legal lo injin wallahi akhlaqan injin family itimballe akhlaqan الفردي دفورن سريكان جين ديمانين جين شوافة greatest دين فار كذا جين ماكوش كذي جيجا دو في هارور كذا جين جين كنيس شوافة من اللي تكتانو دكيت أنا نسنسن الكبار له لا يفهم قافة شو دافي والله هني كذي لا ما نقول وي يفهم قافة شو دافي دكيت من نسنسن الكبار له ዱቄት አላልኩም እኔ አትዋሽ ዱቄት አላልኩም በርበሬና ጨው ነው ያልኩት በርበሬና ጨው ፈርፍረ ትንከባለልበታለ ባዶ ራቁትህን አሃራው ፉለር ነው ዶቱ ፈራሰው እንደርስ በርበሬና ጨው እያየው እንዲ መሬት ላይ ታረግና ይረገንገለታ ደቂቃ አጃለም አርቲስት ትላል ታፍርም እንዳንተ አርቲስት አይደለም ማለት ጠባቂ እንስሳ ያስደረገም አርቲስት አንተ አውቃለሁ አንተ የእንስሳ ጠባቂ ነው እንስሳ ደግሞ እንስሳ አይጠብቅም ሐራም ወላሂ ሐራም እንስሳ አይጠብቅም ይድርስ አንተ ትልቅ ሰው ነው እንዴልታ ዲግሪ ያለ አንተ ነው ሐራም ሎክ بربري بدن بفرفر كيو بدن بفرفر ابو ديفا ما كان عارف بربري مي هذا والله او فرفر او فرفر فاميلي دي ولا غدي ጨው ፈርፍር ራቁት ነው የሚፈልገው አገንገለቴ ጨው ዝናለን ይሄ ጨው አይደለም والله ጨው ነው አንተ አሰብ ትፈልግ ጨው አይታውቅም የአሰብ ጨው ኦሪጂናል ነው አሰብ የአሰብ ጨው ነው የምፈልገው እኔ እስቲ እሱ ነው ይሄ የአሰብ ጨው ነው ሰይ ወላሂ በል والله العظيم እሺ ፈርፍር በደንብ ፈርፍር ከበርበሬ ጋር በርበሬ ደግሞ ትንሽ ነው ፈርፍር ፋብሪክ ሰው ግድ خاصه فقلانه ديماتي لا جلاله نسلف ان شاء الله
زوجتي خاصة خجلانة دي ما تير عنده علم ونيت إنه أمر يوسف فتش لايف أنا فاميلي أقولك من دينه بزيل مفلقة بزي فلقة لي هذا رو بزي فلقة لي جيك هذه جت سو خرر زيادة بس بزي أيوة My family. بدن بيتان كبلا عليه أبو إذا كي خسر جرت تكو بدو واي فرالو كيسا كوش برتا كوبس Ini kapan? Tahu terus. كوبس برتا Bahkan بكا جيم أون جماري إدريس ini kita terus dalle أنت وصل wasetku ha dicamar. بسيراتي تنكب على لي Anjir, tapi my family one flower my family. Ay bakam? أي بك أم تنكب على لي بتأم زوار Aizosh. تنكب على لي Thank you. Aha. Ayo. كبار Bala. Ah. وصل إن هذا بيد قول وصل إن هذا بيد هذا ببين في معرفة واي فنا لوكيس كتاب بسان كرانا Triple my family. قول بس تاب فاميلي تاب يو وزاق قبنا family triple. كلها كتاب كوبليت. Triple ليك كامباني. Triple. Three double my family. سدين بايزة فاميلي أيوة تاب يا أخي تاب قبر اللي بيجي. أبو نانسي سينجي واي فصل تاب فاميلي تاب تاب في القبر. فاميلي أكو معرفة يو ونجيز كتاب خير نسانين كراو ديما تاب في القبر. لا لا Ibak ay bakam. Halo. Ibakal. hello Ibakal. الو يبقى يبقى تنس واي فاي داتا نبنا ميا واي فاي تشوف زي داتا ناس ها ويا ربي غير ما هاقرا وخنا كونتا عملي ملكون قرا سبحان الله شيء جديد انا دور رتك ديك روحي الله تقال فوقك يا Ani deema taphachuu akka turutti nin dhiise. Egaa akaawuntiin irraa gubattee osoo hin gubatin dura hundhiise ture amata takka ga'e.